لاهور پاکستان دو همده میشو تاریخی خار دریای راوی مشرقی دودر آباد تو اسی موتی آبادی نوم تیش چربیش لکتی لاهور ابتدایی تاریخ هندوان مختلف روایت رد داستان را مشتمل تو روایت مطابق اساں بنیاد رمایان مشهور هیرو رامچندر دوی لگوٹر میں آکان نام لو آش این وجه ده اساں نام لاهور تای کشمیر تی راجپوت میشو تاریخی کتابون میں ای هندوان ریاست آش محمود غزنوی لاهور فتح کرو ما پرمال ای هندوان قبضه میں آش تانی سفرنامه میں کنا لاهور ذکر نکید مسلمان تاریخدان الادریسی نویم صدی میں تانی چنال کتاب هستان المشتاق فی افتح المشتاق میں اسان نام لاهور تے ابو ریحان البیرونی تانی کتاب قانون میں اسان نام لاہور چنت محمود غزنوی موپت 1288 تی 1450 غوریان خلجیان تغلقیان سیدان تے لودیان قبضہ میں دروش 1926 میں مغل باچا ظہیر الدین بابر لاہور قبضہ کیر لاہور اتھا وقت مسلم لیگ پلیٹ فارم حیثیت اختیار کیش کون 23 مارچ 1940 میں ہما قرارداد پاکستان منظور ہوتا 1947 میں پاکستان وجود میں یکسا از پاکستان میں شامل کیر تتی وقت گشی آج کے پاکستان ثقافتی مرکزی حیثیت حاصل تھی قیام پاکستان موپد ای پنجاب آنتے مغربی پاکستان صدر مقام دروش 1954 میں پاک بھارت جار میں لاہورا خلق کے ٹگیرار پشیشتا تسام بدل میں حکومتی پاکستان اوم کے ہلالی پاکستان اعزاز دیش اشلا اعزاز ای کنام شگز نمنا این خار کے مدینہ العالی حیثیت حاصل تھی ہما عالمی سطح دا مشہور صوفی بزرگان مزارات پاتو تن میں حضرت سیدنا علی جوہری حضرت میاں امیر حضرت پیر مکی صاحب حضرت مدو لال حسین تے حضرت شاہ محمد غوث مزار قابل ذکر تھو دربار دادا گنج بخش ملی گین جماعت پا تھی لاہور کے پاکستان حکور پا منا غالباً اساں وجہ این ہوں ہارا حلاقے خلق آت رائج اختیار کید ہما سالیں کیر پا بار باغ تھو تن میں 200 این تھو لاہور جماعت بادشاہی جماعت دنیا عظیم تے تاریخی جماعت میں حساب ہوئند از 1970 میں مغل باچا اورنگزیب عالمگیر چیش این جماعت پنار سنگ مرمر تی چاگیل تھی سنیری جماعت بار سیلی جماعت تھی ای اورنگ مالا چوک تھی توشی مشک چوک تھی ای محمد شاہ وقت چاجینش شودا جماعت این جماعت 1965 پاک بھارت جار میں شہید ہو یال مجاہدین یاد میں چیش این جماعت ثابت شین رنگ سنگ مرمر تی چاگیل تھی تے قائد زمان خار میں ریگل چوکاں بالکل سید کی تھی وزیر خان جماعت این جماعت میشو خارا حدود شیرشی کشمیر بازار میں تھی اساں طرز تعمیر میں مشرقی فنی تعمیر جلک پشند آج 1634 میں شاہ جہان وزیر علم الدین حکم دچیش ان میں چاگیل ٹیز را عربا طرزاں چاگیال فوٹو تھو شاہی قلعہ ای بادشاہی جمعیت مکامو تھو آج کشکتے مرحلہ میں چاش قلعہ شیرشی موتی مسجد تے شیش محل پا تھی دیوان خاص دیوان عام تے شاہی حمام قابل ذکر باغ تھو شالمار باغ امی باغات 1640 میں مغل باچا شاہ جہان وقت میں شیش ای مغل وقا عظیم یادگار میں ای یادگار تھو آج کے این اعزاز پا حاصل تھوں باری ملکیاں چچاں استقبال پا انشی ہوا این باغ 42 ایکڑ مشتمل تھی این میل ہر کال شجاں
लाहौर अहम बागात में जना बाग, नासर पार्क, रावी पार्क, हुजूरी बाग, रेस कोर्स पार्क ते गुलशन इकबाल बार अहम थो। मीनार पाकिस्तान मीनार पाकिस्तान बिल्कुल ततीन बागरस चौथों क्या बागरस 23 मार्च 1940 में पाकिस्तान करारदाद मंजूर हुआ। आई 206 फुट ऊंचा थू ते अनमें मुख्तलिफ रंगा बशात अनमें के बागार शवेत हिमाय शाहनामा इस्लाम खलक मुसनिफ ते पाकिस्तान तराना मुस्लिम अबुल असर हफीज जलंधरिया मेजार थू खलक सालें केर अडान पहुंचेत। लाहौर लाहौर पंजाब पब्लिक लाइब्रेरी शुमार पाकिस्तान गीन लाइब्रेरी में होंद। आज 1884 में चेश अनमें शलक ते और किताबों मौजूद थू। फिल्मी सनत इन खार पाकिस्तान फिल्मी सनत मरकज थू। ज्ञान स्टूडियो थू। तकरीबन 10 सलीमा थू। तोम खलक तफरी में अहम किरदार अदा करंद। कायद-ए-आज़म लाइब्रेरी आई माल रोड गवर्नर हाउस मुखामुख नियर थी ते लाहौर सोई मोगी लाइब्रेरी आई 1987 में चार्जिश